الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم وصلى الله على نبينا الكريم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين قال تعالى في سورة الرحمن وهي مكية بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن اسم من أسماء الله تعالى الرحمن تقواني جلي الله تغني إذن وانت سليسوتو أتغنى لكي تغوي الرحمن إلا المسائل مثل الكذاب الدوخري الرحمن يا ماما لكي تغو سغدوي إذن قارن تنتقونا جودو كما كنا ديك تقوت واتقوني مسائل مثل الكذاب فوفو ماني ما صحابين كافين دي بنو نا النبي نيما ونكري نانتي كيني النبي نيما ربنا عز وجل الرحمن يعني واسع الرحمة تونكا كيبيني من يروان تنجني علم القرآن
القرآن تويندي علم القرآن مفعول به الثاني. أين المفعول الأول؟ علم جبريل القرآن أو علم محمدا القرآن أو علم الإنسان القرآن. إذن على جبريل تين القرآن ولا على محمد تين القرآن ولا على عمرو تين القرآن، يعني أسوت وناتبو أوجح بقى تفسيرك على وتو، يعني علم جبريل القرآن ثم جبريل علم محمد علم الأمة. نعم على جبريل قرآن دي قرآن، جبريل محمد قرآن دي محمد غادي أمة قرآن دي قرآن. كنتم كوني من دانا كندو أكن الله ربنا عز وجل أدي وقرآن دي قرآن كنا المفعول الثاني. فعليه صلى الله عليه وسلم كي سورة كندو فبأي آلاء ربكما تكذبان أري مرارا سورة كنو تاغو تقريبا أو دغنا 31 تنجي كيلو تاباني كمن نغاتيني فبأي آلاء ربكما تكذبان. قاغري أبو عيسى الترمذي أتي فعليه صلى الله عليه وسلم كوتم بفعليه أغر سورة كخرا من أولها إلى آخرها فسكتوا صحابا ينكو فقال لقد قرأتها على الجن ليلة الجن فكانوا أحسن المردود منكم، كنت كلما أتيت على قوله فبأي آلاء ربكما تكذبان قالوا لا بشيء من نعمتك يا ربنا نكذب فلك الحمد. فارياتي كودا أتي فارندي سورة كغرا صحابني نكمم أنا صحابني حدري يكوري مفوفو. فارين النبي صلى الله عليه وسلم كي سورة كندو إلى خرا جنن كما جنن مرو بودا. نقول فارين صلى الله عليه وسلم أدو جنن دلو نيني مكة. أتي جنن مرو كودر سورة كي خرا إلني جنن كو إساغان دنيا فسوغل لغاي. إما دانجي آية سوغل فبأي آلاء ربكما تكذبان ما جنن نغتي قالوا لا بشيء من نعمتك إن كما تفوين سوف جل النعمة ربنا وكما نكذب وكنغارنين فلك الحمد تيجي مالا. أتي بدانجي آية سجنن كو كيكون. إذا يغني دغانا حديث كي غريب، حديث غريب لا نعرفه إلا من حديث وليد بن مسلم. إذا يغني دغا الحديث كي حديث حسن لشواهده نت حديث كسر ينتي السيدانو. إذا الله أنا تنكني من دانا كبي تنكا كبي واسع الرحمة أنا من يروان تنجني علم القرآن أقدر تويندي القرآن، يعني علم القرآن النطق ننصف القرآن والدهاك قتادة وغيرهما، يعني الخير والشر. قال الحسن ها هنا أحسن وأقوى أن السياق في التعليم تعالى القرآن وأداة تلاوة على رسول القرآن. كم فلاتي خلق الإنسان أو قل لي على من قديم هذا هذا من المثل الله هذا هذا من المثل عن فضله ورحمته بخلقه أنه أنزل على عباده القرآن ويسر حفظه وفهمه على من رحمه. فقال تعالى الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. أو قل لي على نيمة هذا نون دين دي وكما هذا نون دين دو دعاني القرآن كتانغان دين دافامي القرآن كساسنا يغني أي ويمو ما يبرق بيرن القرآن كباتي هر سورة بعد سورة في لتانغان يقطعما أنا يغني أنا القرآن كيسو يلمن دو يلمن مغن دمبس أنا تو قراءة وبيانا وتفسيرا أنا سوسوسوسو وفهما أدو فامي كن نيمان يا الله غني يودعان. كم فلاتي أد هذا من المتاعة علمه البيان أرتوين دي بانغان دي. يا إخواني علم البيان والله نعم عظيم. بانغان دي انتوا بانغان دي نتوي الله غرتوين دي الله غرتوين دو ينام فوق ولا ينام غرتوين هارمون. بانغان دي مفلون ميني يركمو. أن من كرنا سنا مي دينغرا فلان. أد دينغرون تو ني بانغان دو دانغاني. نو فامون ديا كو الله غدالي وعلم آدم الأسماء كلها. ثم عرضهم على الملائكة. هذا آدم توين دي تغني سوء كم فلي تغن فونيكو أدي بالي مليكني تغن فونيكو أدي بالي مليكني. إذا نعم تغنيكو مبالي دي أنا تغنيكو مبالي إني تغنيكو تونا هذا تغن فونيكو يا بالي مليكني نانت مليكني ني خبار تكو تغني بيان فايكيا الله رو توين دي بيان الناس كان نمو كن نفهم نغالي مو كان نفهم بل البيان توين دو هر كوري na hakilin kino haringa na kora nanga ni mo sasa ngat mulon se tan ni fam an kaga na kori nanga ni nam fam
ke gilla alla ne manyruwe agaro tuindi albayan bangandinde الشمس والقمر بحسبان أو قال لي الله نيما الشمس كي ينتفله والقمر أدو قصون تفله كو يورنو بحسبان تجاتنه أي يجريان متعاقبان بحسب متقن لا يختلف ولا يضطرب يفلي ورنو تجاتي كجاتي قمون تنغني انت ميسوغني بنبونتي انت تنغني لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون كيم منيا أم هانا تكيين دنغني أغارغنا قصونا ورو أنت كيين ساوانا كوسو أو كيلنوغو يسو خنانو جنيا من يورانو جنيا كين كيلنوغو كان يقول لي الله كوافينيا وكبلن ذلك فالق الأصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم أكينياني صوبا جل كرانا الله رسوبا كارنو دنغني أنا كورين كنوي أركين يوم دنغني سكني ونا سكني كين لو أنغتا يورو عفوا أرورو يوم دنغني سكني أنغورو ورانغتام بيورو أنا سكني فونا نقيل كتسو أنسقوا غير كين الهمو فو فنيا بيجاي أنا نقيل نعنا هربرا ما دنغال لغنا فانكا سكاكم أنا سكني أنا توما أركين لو قصون نتفول يوم دنغني جاتي من أيغا ورمو جاتي نو كي كندو كيني جاتي ندنيا تنكوني إندانا دنغني أغنو توانا كم فلك مننتي والنجم أتي سانو والشجر يسجدان سانو كوبيني جاكمو أدو يتو يسجدان كوسو سجدني الله دنغني سانو أدو يتو يسو سجدني الله دنغني إذن النجم يقول له تفسير فنان فوفو يتوي كران كريغان تيكينيان النجم يقول بن كثير غير ديال تفسير ومنتني خا وغيرو كيبي باتي النجم سانو والشجر أدو يتو يسجدان كوسو سجدني الله دنغني تي الله رنيه أدو الله سمبي كو الله يركو عز وجل فوفو ألم ترى أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس أتكتب ماوري نانتي الله فوفو سجني لانغاني كينغا كام فوتو كونير نوغو أدو نيام فوتو نير نوغو كين تفولي خاصوم تفولي سانو أدو جيدو أدو يتو أدو دابني أدو فوغو بوغل سرو إذن كو أدي سوكو إجمالا سرو أتا أدو فوغو بوغل سرو ناتو كافرني كومبار سجني الله دانغاني كا يسيرو ونكون الله باتا صوبا دولم إذن كم فلك مننتي والسماء رفعها ووضع الميزان كمو الله تير كمو مرجي ووضع الميزان ووضع العدل إذا تلون تاغل لغنا كن تاغل الميزان هنا من العدل إذا تلون تاغل لغنا تاغل نينيك كم يرجي وعلى ذلك لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان الميزان يعني العدل ليقوم الناس بالقسط ودنجي سورة الحديد الميزان يعني العدل ألا تطغوا في الميزان كم بقى خيم براندنجي في الميزان يعني في العدل تروني إذن الله تيوم بقى خيم براندنجي تروني أما نني ونا تروني ينكني قواغان هانان تمغمي ألا تطغوا في الميزان ناتو الله أرى كمون تغا أرى نين تغا تتونغونيا أرى تروني كودو فوفو نانيا أحقي على ترمي كم فلك مننتي وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان خد ميزون إلا غني تلونون دي بالقسط تتلونون تاغو ولا تخسروا الميزان خمبغ ميزون إلا غني نقسم خمبغ ميزون النقص ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون إذا اكتالوا على الناس يستوفون يعني كو بيننا كيتن سرهم مغايرا كان سندر غنيغا فغني واذا كالوهم او وزنوهم يخسرون خايف من ان يكن سندر مسوم ان يكن سندر متفكيكم مغا ولا غير ان يميزون لمتفكي مغينا ناس يرى الوزن والمكيال والميزان او المدوي او المعنوي اذا كان سندي فوفو غاندو سرنا حق يعني اكني بالقسط تطلمون تاو والأرض وضعها للأنام بلن فلي الله تير كمو مرغي إذن كمو الله تير مرغي كم فلي نيكي أتي تاوني مانا نيكي نا نابوي كودانغني للأنام تيجي كمو نيادان
ودع الأرض ومهدها وأرأسها بالجبال الراسيات شامخات أرني نابوي ناتون تو ناسب كين لتجدوري جنتو أرني أكودانغاني تجيو كوموندانغاني أسو هذا برا ممكن نو جينا ممكن نو نابو ممكن نو أسو ممكن نو فيها فاكهة والنخل ذات الأكمام أو نيني كنو ما يبغون دين دو دانغاني الله تبغون دين دو دانغاني نيني كنو فاكهة يترم مختلف الألوان والطعام والروائح ينون دي دغم دي تيمو يسوغين تونغامي لكم بغاندو دانغاني نينيكي والنخل إلي تمرون بغاندو دانغاني نينيكي ذات الأكمام كورمي دون كيغني أغا كريني بكا كورمي نوكو برمبي تمرين ناني بانجيني أغا نانا كرانا بكا كورمي نوكو يعني يري أفراد بذكر لشرفه ونفعه على التمرين بانا فينكو برين فالاغري ترومونكو التمرين كي نفع نقوري أدا ورغيه تمرين كي خايه أدا فوكا وانتي الله تري تمروكو باغاندو دانغاني باكا نينيكي ناكو ينانتي نينيكي نبويو دانغاني نانا فالو دانغاني نينيكي أو يل كي نفع بيغدر نيونغو دانغاني نينيكي نوكو نا يترومون باغاندو دانغاني نينيكي نا تمرون باغاندو دانغاني نينيكي كوبينيغا كورمين نوكو والحب ذو العصف والريحان إذا فوفن سنبغاندو دانغاني نينيكي إذا الفوفن سن كده مارو كنو مكة كنو فوفو غني الحبوب فوفن سن إذا كم بغاندو دانغاني نينيكي ذو العصف يعني دريدون كيغني ولا غناتي ذو العصف كورمي دونك ولا كيغي دونك كيغني معناها أي ذي تبن كي اللي كندو كي دون كي ولا غنا دري دون كي غني والريحان ادو تيمسري يري نيغو دانغاني يركن سو باغانو دانغاني ني الريحان يغني الدنيا النعم نيمني يغني الريحان تيمليمو يركن سو باغانو دانغاني بريم فالي او من الضروريات ني فو ضروريات ني الله غني باغانو دانغاني كي بيغن ضروري عرب ميغرات بريني منا نيغي باكينا كيم فالي تزينيات يامبامبوني ار تيمسري غانيو دانغري باكني يجي اوندا يامبي اوغي يونغوني فوغو ونا يامبي ولا تيمسري لودو اذن كم فلا غير كوبيني جاتو دانغري نانتي دي باغاندو دانغي يجي فوني كنو يا دانغري فوني نو نابرو نيا دانغري جلي بريم باغتي والارض ودعها للانام فيها فاكهه والنخل ذات الاكمام كونو كو دانغري وكويم فاكهه النخل ذات الاكمام والحب كونو كو دانغري اوكو ذو العصف العصف كي بيغني فوفون سيكي من كورمي دونكي كورمي كي ما دريكي ما كيكي كانو كودانغاني ونابرو والريحان تمسريكي كانو كودانغاني ونابرو إذن ويمي الله عز وجل أغر نيمان نمو دانغاني عرف تغندون عرف فوكين ونابرو عرف فوكين ويمي أنا نابرو كورا نيمان تكي داسو سايغن كتواغن إذن نابرو كي بيغنا كورا تي ينزري يندا كنسو نيمان نيرن سايغن كتوي هاربرين ويامبرين باكي تيو ويامبرين باكا إقاتي كم فلك مننتي فبأي آلاء ربكما تكذبان يا معشر الثقلين من الإنس والجن فبأي آلاء ربكما تكذبان آلاء جمعنا المفرد آل نيما بان آلاء نيما قبو خافل كمان كان نيما نيني حقي قاردين أي لا نكذب بشيء منها كما كنت فوفو قارني جل النمني ربنا لا نكذب منها شيئا فلك الحمد وانت فوفو قارني جل النمني كنمني برساس يلي يقول تعالى فبأي آلاء ربكما تكذبان ونا ساغن لك نمني كسوسوا أمانني جل أغرك نمني بيني جاتو دانني كي نيني كي بويندي ألو نا يترمو بغاني نيني كي جل تمرو ألو فوفنسي ado rayhanini yara nema wono ba gella Allah nema ne o ka kunne me garandi ngam on to fofo garandi mi gella nema ni falakal hamd tiye ngandangan khalaqal insana min salsalin kal fakhar wacce nema ni kubeni Allah yi kono dangane awgel kunne me be sasa ga nema ke be jatno dangane kenni halmre men tagalle ka halmre men sasa al asr adam alayhi salam atida halmre men taga min salsal gel doro kawantenya dor kawante kebe xanne nga dangani kal fakhar ko ginara mo mana ko fo binte mo lalle ke dangari bi
idan angana ketu aga kanne bagandi Allah tidak adam takkiyai ananya adam tagandinya marhalininya idan nokkunyo wa Allah na tidang ida adam taga min turab gel sayurai nokkunyo ngana ti taga min tin lazib wat khanya mat khatan tingan nokkunyo ngana ti min hama masnun iri taga bak botga dore ke tinin tengen na marhalininya anyi ngana fa sasa التراب سيجرا إذا صب عليه الماء أنا أجي جو سيجرا كمان المندي طين لازم أنا أقول تاني البطخان طين لازم إذا يعني تركه ومكث زمانا أنا تواوتي وتي جاب عن المندو مسنون التمية هو قاعد المتين أنا أقولتي أنا رجلا أنا وأنا ورسا كانغاري دوري بأنا أسافي تجينا أنا أقول أندل نوال أندل ساقا أنا يغندل لي هو كوبا غناتي يغندل أما أني نامبر كوني دو فوتا نيتن كونيا رنگ دوري يغندل إذا نارو سوكو دو فوتا نغني كيف نغني رينا دوري أدي يغندل أنا كيم قط نوندونو أنغر سافي تجي سيمبنتي خاور أنا كويس ولا بدو ولا بدو نات ما قلت ميا سوغر ميا أنا كين سافي أنت والله إذا أنا ما قدانجي كم مرحلة كم فلاريكي تاخو كم مرحلة بيقو مغا من صلصالي كالفخار أنا دور قتي كم دوري ساسا أنغر تاغا سادو أنغا بيني أتوان من صلصال خاني نيانا داكاوا انت جاغا ناكاوا الفخار برين بانغر روين بانغر بي وسيا نغا ساسا توفا بين بيكي توفا بين بيكي لغا كوماغا ومسي نيانا بيني إذن دوري نياكاي إيغا بيني دوري برين فلانغا بي أنا قد مغن إذن آدم تجيكو مراحل نيا كم فاللي يوغا مرحلة تنكيتي يوغا تجي نوغا نجي عالم تغنين كما أغني نطفة مضغة ألقى نجي مرحلة تني عالم تجي مرحلة نبي يوغا تغنين تنجي مرحلة ني كما كم فاللي كمن انتي وخلق الجان من مارج من نار وخلق الجان الله الجن ننتقى ما جنني أصل أغني الشيطان من مارج جل فونيا منتي من نار جل يمبي معناها أرتقى بكا يمبون كما بي أنيرتين تنغني تي كماندو تيلي من نار جل يمبي يقولنا من مارج جل فو خالسينتي من نار جل يمبي أما أرتقى بكا كما خالسينتي جل يمبي يقولنا كما مارج كما ني yimbun kuma be do tide nyartin tengeni yoguni te marij amana ni yimbun kuma ke be khalsin tengeni tide gante fo khalsinte min nar del yimbe akenya la huwa tarfu lahbiha yoguni tila aretaga min tarfu lahbiha اللي yimbun kuma ke some marij yoguni min lahbin nar min ahsaniha aretaga bak yimbe ke kuma nya fosire yoguni min khalis an-nar gel yimbe ke kuma fo khalsinte naam ko ibn abbas gel ko mo الله تدي جنين تقبكين كو عائشة علي سنغالو نانتي مغفاري صلى الله عليه وسلم نانتي الله الملكة ننتقى من نور الجان ننتقى من نار آدم مما وصف لكم آدم يلكي بما أنكو تقدم من غوغ يلكي بغراساس فبأي آلاء ربكما تكذبان أن كمان كان نيمانيني أنجي غاراندي أن كما أنت فوفو غارانيني جلان نيماني تيغان دي ناندان رب المشرقين ورب المغربين الله أياني كم بكني في اللي كما أياني كم كنني في اللي كما إذن ودانجي كي سورة المعارج فلا أقسم برب المشارق والمغارب وسيكي كتفسير كما ننكوري كتا سورة الرحمن كي آية كندو ننتي منني الله نقنيو غانتي المشرق أنا مفرد نقنيو غانتي مشارق أنا جمع نقول يغناتي المشرقين أنا مثنى نعم إذن المهم وغنا يعملون بحث يعلن لكتي سورة المعارج التي يعني كم بكني في اللي كما ألو كم كنني في اللي كما أمانا نكيه بغرو في اللي قاعد نكينه إنه مولى كون كمان نيكي الله ألو كمرو في اللي ناتو أنا بقول نقبل مولى أتلا كانت نونياي ناتو مولى كيه بكتكان نقوا بكت بامبو كنتناري كيه أبكتكان نقوا بكتي ساهل تناري يفوني أنا يا بكت كيم بكا بانيجا خا مولي أو بامبو كان كاون فني كيني أو ساحل كان كاون فني إذن علم الجغرافي أنا جغرافي تواو أنا كم فاي وكم كون عندعني إذن إذا طلع الشمس من جهة الجنوب فالجو بارد كي أنا بقول بامبو كم بعد بريمبي كم بري حكتي كبولينا
إذا طلعت الشمس في يعني جهة الشمال فالجو حار برين بأغنى بوتي ساحل انتغارا كمبري حقتي أتينا كمبري توين حقتنا إذن كم فل كملنتي الكون قرآن رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا قال لكم سورة المزمل سورة المعارج أتي فلا أقسم برب المشارق والمغارب كن السينين بغروهنا سينين بغروهنا فبأي آلاء ربكما تكذبان خفل كمان كان نيماني ما خفل كمان كان نيماني ني حي غاردني أجني جنادو آدم مرج البحرين يلتقيان فمون في اللي منتي جيجين في اللي وراندانا ني أكن الله يلتقيان في اللي غاجمه جيجين في اللي إذن وكوبا نيوناتي جي ملاتي كده عن الجيجي أنا ني عربون قني الماء المتبحر جيجلي يدرك يعني البحر جيجلي إذن إيري كتيجا كلمة قولني ميغا ساك جيجي مبان كما أو كلمة الغائب الغائب أو سرقة مقصد نان سبيك يعطون الغائب لا جينجرا مغيان كانتين يعطون اللغة الغائب خاكين جينجرا مغيان كانتين كده سرون غانا حاج سجي كينيا ديغامي كده ميغا قوسين حاج سجي كين مغيل الغائب ديغامي فهم إذن خاكين فال جينجرا مغيان كانتين جينجرا كبه نابو أياتون الغائب أو غير ساسا كيف فال عصر جيجي بين يعطون البحر خساسة ودق البحر جيجي وغنا نياكونو وسونو سيمانا كاتا جيجي كي اكيد سابين تنغني كتير هنا تدانغني فاني المهم الله تي جيجي ني في الوراندانا نيكي الله اغني كان جيجي ني في اللي معنى كي اسابين تي هو كمنغتي هو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج وجعل بينهما برزخ وحجرا محجورا اكن الله نغري جيجي ني في الورا كيجي لي نياني كيجي سابين تي نياني أني مندي منا برزخ يعني حادي جينجي أري جينجي لنا وحجرا محجورا كمان تيجي كي جينجا نعتني كي نعتني كي ممنوع إذا كمان دي كلا ونيانا أمانا ني أري جينجي لنا يا بس كاوي كي جنتروني ولا جي كتوغان تو ني مانمي جي سابين تو كنترول فولين نو فولين ترول فو سابين نو إذا الجغرافيا يوسفني كيرا البحر بالنسبة لليابسة والماء جي أدو كاوي كم فني بالنسبة للماء 71%. بالنسبة لليابسة 29%. نانتي جي أيام فمو دونغا 71%. كان يريدو تابان دونغان سوسو فاي كان بيريدو تابان مانا كمي كان تغاندي نغا وناتي جندي تغاندو سيكوتو كوبوا كم أكام فمو دونغان nam few tanyere lo bani jimba ni kemu donga tankebe do ba e tampile do ko subhanallah ha idan ulama az-zurafi ki yakon kem falle allati iki anda geji ni fil wara anani bale minya aganya tini bale ken gele allah ka wafinya anani kuji sapinto nyani kuji kundu ilmu nyani na jingel dinaga بينهما برزخ لا يبغيان أوا جيجي نكو في لنا غانا برزخ جينجي لا يبغيان بانن تيارنا بانن كم إذن يلا غانا جينجي بيجينا غامل اليابسا كاوي نيا بانن ترونو بانن نو أنا جينجي بيا بدون اليابسا كاوي غانتونو كيسو من قدرة الله عز وجل قال لي الله سمبي كيجين تنيارتني كيجين تنيارتني كي أنا رو جيلين يانغتونا awo kubeni giseke geji ngem dem se ron geji kubeni ro geji sasa ita ngana jiri mathalan murtani bang angoto do no geji sikine am amana kena diamond jike wak kam ya wak kam ita ngana girno sasa angana ro jamane geji angoto no nanta andangu ku jallo kuji ke kara jinya sikina do ana yisu geji bane kare ogo ke da ko jili ngendo de ji mala tegen angana jiri ke kenal hala angana ke kenal hala أنا كده من غيرها أنا رانتينو باتيلا فجيم فاي كفينا كمان رافورين نو كاتعنا عليكي أنا تنكيني أنا سكنيني أنا الله كافي ولا أنا جيج بارك كيان خايف جينو كاني باكي مجيل لعنا أقول كوجي أنا روكوجي سبحان الله يلي الله ندو مني أنا مولين قدرة نياكوي ننتي عز وجل هو قدير على كل شيء الله رافو فودا
jibano ku sappinto nyani kulungu nyani usakme kamma bare trono bare kenya nati ginge ngina ga bare tiyara na bare kam fabi ayyi ala rabbikuma tukazziban khafili kaman kan ne manini haga kungarandini yani ya ma'ashara athqalayn min al-insi wal jinn fabi ayyi ala ya ma'ashara athqalayn min al-insi wal jinn tukazziban يخرج منهما اللؤلؤ والمرجان كو فيلي كو يجيني فيلي أنا لو كان ماء البحر وماء النهر ماء البحر جيجينجي وماء النهر ألو فانجينجي يو بغاندين ديني فيليا مجموعا فإذا وزل ذلك لأحدهما كفى ما أنا يو بغاندين ديني يفلسو يلا باني كتاب باني أو وسيني أنا يا باب التغليب خايف لا أبكي فلسوا لولو نمرزاني مبكا geji keji aro fangenji yewni tla ali nindi den karanya amana ni luli no marjani bak geji kejinya fange keji fontu bakke kha sawaba ngal kebe aw bakki suyi ati allah ti bagandin ku jini filli lulu ado marjan kem falle ke lulu marjan ana nyimo dangani yambam fo ko kemene dale gadi ومن كل تأكلون لحما طريا وتستخرجون حلية تلبسونها كي آية سنبين نانتي ينبان فونو كباكي في السوا ناتو الله ركي آية كسورة فاطر أتاو جلي جيجيني كو في اللي خوا تي غاية نيغانا نمبوغي في السوي خوا بغان دين دين ديني جلي في السوي ينبان يخاقا كينيتي كندو كوي نانتي لولو لو مرجان أو باكا فاني جيجيندو جيجي كيجينسو والله غلقو سورة فاطر كم فل لولو إنه مرجان إذا حديث نيري أو ابن عباس رضي الله عنه ابن كثير قال تفسيرنا ننتي ابن عباس تي إذا أمطرت السماء ففتحت الأصداف ننتي عن أبي حاتم حدثنا أحمد بن سنان حدثنا عبد الرحمن بن مهدي حدثنا سفيان عن الأعمش عن عبد الله ابن سعيد ابن جبير عن ابن عباس قال إذا أمطرت السماء فتحت أصداف في البحر أفواهها فإذا وقع فيها يعني من قطر فهو لولو إذا نانت تجي فويواني جيجي كنو كم من تري كرمو نانا كما أنا كرمي بيوني كم فنسين نارانو كين كم فنسين لولو سبحان الله الله كافي كين كم فنسين نارو كين كرمي نو كين نانا لولو يلا غير كم فنسين بيجمرو كين كرمي نو كين نانا لولو كم فلك من انتي فبأي آلاء ربكما تكذبان خفل كمان كان نيماني جنة آدم حقا كنغاراندين وله الجوار المنشآت في البحر كالأعلام أو قل الله نيماني وله أنا الله بانا دنغني الجوار ورانو المنشآت كورانو كندو إجلي تغا في البحر إيجا ورنو جيج النغو ما أنا إيجري تاك دونغا أو الله دانغني ورانو لو كان ورانو فورا غورو إيجري كو فورا غورو رغا ني تاكا إيجا ورنو في البحر جيج النغو كلا أعلام غو جدو غورو نغو أنا حتي أدري جدو غورينا إذن أو الله دانغني الله ركني ما نيمو دانغني فبأي آلاء ربكما تكذبان خفل كمان كان نيماني kaga kenni ma garandini gelli alla demani kullu man alayha fan usufa le kemenenti fofo ganye ke kammo susu nyemenya fofo ganye ke nyaaren kamma kullu man alayha fan fofo ganye ke nyaaren kamma su nyemenya kon toqi wa yabqa wajhu rabbika dhul jalali wal ikram an kamanye sombana an tokko dhul jalal ke so gene doronta wudunke والكرام أي كلن كاودنك والإكرام على دون كاودنك فوفو غني كي كم ما سني مني عفت الله يسوع عز وجل إذن كي تا سيرسو غادو كي أي كوي أم كوي وانا بدو نيمين تاو وسوة سيرسو غادا ما نها سيرسو دي سامبال لوكي كان جاء كوتا سني جوتا بولنو أنا فوتنا بول كان كي كوني nafa sunte ya azmati nasiri saga de katbeti ora wi kallen ko milio kara kene kara tampile kara joto kara aga man saga de katbeti kalle ke fin ko nyam fofo so alla ga fofo ganye ke kamani mena keni ya nako inando dunado nguru yeke oga urun do kebe batte o yimi mena asuru kemba
mannañi me anna togo walla ganañi me anan to kanan togo naɓureni fillo mannañi me anna togo walla ganañi me anan togo idan yella ganañi me aganan togo angana taxi te yana nyanga nangana ibran fogore angama allah hakku mbege angana anya ganañi me angana togo ya la kabin bala awan kam magale musibo fogore ha ganañi me aganan togo angana seberi ken kam magale kenya fay muskila na ganañi me agano to agano togo woyle tel ken jongi fotana kam لعل لا فلان ولا فلان هي اللي كده بيرجع ياللي ياكل كيف في دورو كيف يا ما كل أنا أنا أتوقع لي أجمع نعمل قول سرور كيف هالمصيبة أنا صلى الله على نبينا محمد وآله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين.